بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے ریڈیو تربت ءِ توار انت، مراگش شنگ و تالان انت برمش۔ مراگش برمش ءِ شاہتمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءَ دلگوش ئے، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ و اے دیوان پہ شما سمینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و مئے مروچیگیں پینل آپریٹر انت خالد سہیل بلوچ کہ منی دیم پہ دیم ءَ نندوک انت و ہمے دابا مئے مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا، MW 981 ءِ سرا کہ مارا شنگ و تالان کنوک انت پذیر کریم نودزی گوں ہمراہ میر بالاچ ءَ و سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شاہتمیں گوشداروکاں، مروچی 1 اپریل 2022 انت و یقیناً 1 اپریل گوں بازیں چیزاں بندوک انت و سجین چہ پیسر من شمارا حال بدیں کہ منی بزاں بوتن ءِ روچ ہم ہمے روچ انت، بزاں دروگ ءِ روچ، دروگ ءِ روچ ءَ من پیدا بوتگوں و اے گپ بلکیں بوت کن کہ منی ابا جان ءَ باور نہ کتا کہ اے دروگ بنداں، منا قدیر نامیں چوکے نہ بوتا، بلے یقیناً اے روچ کہ استیں منی بوتن ءِ روچ انت، گڑا بزاں منی ہیپی برتھ ڈے روچ انت، گڑا منا ہیپی برتھ ڈے بگوشے، دانکہ ما کمکے گل بہ بیں، دلا گنگلان بہ بیں و شما ہم وشنود بہ بیں۔ بلے کیک من آورتا، ہچ وڑیں چیز ہم نیستیں۔ جمعہ ءِ روچ بوتا، آدینگ ءِ روچ انت و جمعہ ءِ روچ انت۔ و اے جمعہ ءَ ما آدینگ ہمے واسطہ گوشت کہ انوں نوکیں یک ٹرمالوجی در اتکا کہ روانکے کشتا، نوکیں بلوچی ءِ مجگیں، یعنی سرے مازہ یا مازہ را مجگ گوشنت و اے نوکیں ٹرمالوجی جوڑ بوتگ و ہمے رنگا گنجی، جتی، ساکم، سوب، مولم و شیکر و آدینگ اے روچ ہم ٹہینگ بوتگ کہ ہفتگ ءِ روچانی نام انت۔ تہ اے ردا ما وتی کلاسیکل ءَ چاریں تہ گندیں کہ اودا شنبے مارا رسیتیں، شنبے گنجی ما گندیں، بلے ما شنبے ءَ گندیں۔ او ایشی ءَ چہ زانگ بیت کہ شنبے، یک شنبے، دو شنبے، سے شنبے، چار شنبے، پنچ شنبے، جمعہ۔ اگاں ما اے روچانی بارہ خیر نہ رویں، بلے مروچی روچ کہ 1 اپریل ایں، 1 اپریل دروگے روچ ایں۔ او اے لفظ اپریل، اپریلس ءَ چہ در اتکا، اپریلس گوشگ بی، الف و پی و رے و یا و لام سین، اپریلس کہ گوشگ بیتیں۔ ایشی یک لاطینی لفظے، ایشی لفظی لغوی معنی بزاں خوشی ئیگ انت۔ ہما چیز کہ ترا خوشی دنتیں، اے روچ، اے ماہ، اے نام کہ ٹہینگ بوتا لاطینی لفظا چہ، بزاں اے ماہ خوشی ءِ یک ماہے۔ او ہمے روچا دروگ کدی ءَ چہ بندات بوت، او اے کیا سازت، او اے یک بدیں، یک ردیں عملے کہ مرے دورا، مرے دور و باریگاں کہ استیں دروگ بندگ بی ہی روچ ءِ توکا کہ من ترا پول بنائینتا، اپریل پول من ترا بنائینتا۔ پرچہ کہ اپریل ءِ معنی کھلا ہوا پل۔ ہما پل کہ ما انگریزی اردو ءَ گوشن کہ کھلا ہوا پھول، بلکنا کھلا ہوا پول ءَ را ما بلوچی ءَ گوشاں کہ یک پچ پل اتگیں پلے، یک پچ پل اتگیں پل، نوں آئی ءَ را پول ءِ نام دیگ بوتا، انگریزی ءَ پول گوشاں بیوقوف ءَ را۔ گڑا نوں بیوقوف بنائینگ، بزاں دروگ بندگ و ردیں گپ گوشگ، و اے روچ ءِ توکا گیشاں چہ گیش بندگ بوتا و بندگ بوگا انت۔ و جہد بکنے کہ دروگا چہ وتارا بہ پہریزے۔ اللہ ءِ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ہمے گپ ءِ درس و تدریس ءَ دنت کہ دروگ وتی کشوکیں رے 70 لوگاں کہ اسیں اثر انداز ہم کنت و سوچیتیں۔ و اے دروگ یک سکیں ہرابیں و بدیں ہلتے و ما وتارا وتی چاگردا پاک و پلگار بکنیں، چہ دروگا وتارا بگیشینیں۔ و خاص کر کسانیں زہگ سک دروگ بنداں، بلے مئے مستریں پدا آہانی دروگاں ہم گراں و آہانی پلہ مرزی ءَ کننت و آہانی ہمراہ بنت۔ جہد بکنیں کہ دروگانی سرا ہچ رنگا باور مبے، بلے بلوچ ءَ گوشتا، دز ءِ مات چنت و چون پیگ بچی، دروگ چنت و چون زندگ بیتیں۔ و دروگ یک ردیں عملے، دروگ یک خرابیں عملے، بلے ما اپریل پول و دروگ ءِ روچ ءِ یا کہ بوتن ءِ بابت ءَ ہم گپ و تران کت کنیں، شما ہم بہرہ مندی کت کنیں دیوان ءِ توکا۔ مئے نمبر انت 08524143770، 0852، اے تربت ءِ کوڈ ایں کہ 0852 ءِ نام انگریزی ءَ زانگ بیتیں۔ 0852 ءَ چہ رند 414370 شما گوما نزیکی کت کنے، 70 بزاں آئی چہ رند 0 ءَ۔ گڑا شما گوما ہمراہداری کت کنے، دیوان ءِ توکا بہر زرت کت کنے، دیوان ءِ بندات ءَ کہ وشیں و زیبداریں پربندے نیمگا رویں، اے دمانا شما دلگوش ءَ شمئے کلانی ناما ندریں۔ توام دروگیں کسہ انت۔ آ مہر نوں کج انت کہ ہدائے چہرگا بجنت۔ توام دروگیں کسہ انت۔ توام پوچیں دانک بس۔ ہمک ہیال عمر دور پاندیں راہ سرا بجیت چواریا، کہ دیدگانی سحر ہوں پرشیت چو خماریا۔ اے بے ترہیں سرا کجا قرار بیت، طلب گوں نامرادیاں دچار بیت۔ دل ءِ کٹورا واہگے چو سچنے ءَ گار بیت، کہ زندگی ءَ دروگ درو چو چلکی ءَ ریستگ انت۔ وہد بے مہاریں اشترے کہ کسی گرانیں بار ءِ مان زمان نہ انت۔ سفر بزاں ہمک مساپر ءَ پہ مہربان نہ انت۔ ہوس ءِ آس ءَ ستکگیں زمانگ ءَ کجام پاکیں نور ءِ منت ءَ گرے، کجام اوست ءَ زندگے گوں چونیں ستکی ءَ مرے۔ بگند ہر کس ءَ وتی گناہ بکچہے ءَ بستگ انت۔ اے زندگی پہ کوپگے ءَ مہتلیں جنازہے۔ چو شے مرید ءِ کولے ءَ، چو ایبتان ءِ وعدہے، ادا کہ درست چاکر انت، پہ ہانی ءِ قرآن ءِ جیگ ءِ پارہاں زر انت۔ ادا کہ درست جاڑو انت، پہ پہر و شان جند ءِ پشپداں کشاں چو گربگ ءَ۔ کجام نور ءِ جلوہ ءَ شوہاز ءَ کہ تہاری انت، ہمک دگ ءَ نگاہ کور انت جند ءِ مطلب ءِ گم ءَ دل دگ ءَ۔ آ مہر نوں کج انت کہ ہدائے چہرگ ءَ بجنت۔ پہ عشق ءِ نام ءَ گند کہ توامیں جوزگانی چاڑ نرم و گرمیں گندلے ءِ کرچکاں شپ گبار بنت۔ طلب چو سستگیں چنال پلے ءَ کپنت گوات ءِ دامن ءَ۔ گوں نود گریتگیں دو ترمپ ءِ منت ءَ، ہوس کہ چو کشندہے ءَ ساہ کندن ءَ رسینت، عاجزیں محبت ءَ اے دز نگاہیں نوبت ءَ کفن ہوں کم شرپ کنت۔ واہگے شہیدیں میت ءَ کسانی ءَ ما اشکتہ چہ عہدی کسہاں ہمے کہ مردماں پہ تاسے آپے ءَ کرنے ءَ وفا کتہ۔ زہیر چو کہ مہرگے ءَ روح ءِ آبریشمے ءَ یک پہ یک کماتگاں۔ وفا ءُ واہگانی گم چو محرمے ءَ زرتگ انت۔ ہزار گنجیں درد چہ دل ءَ ببا نہ داتگ انت۔ بلے آ سال گوستگ انت، بلے آ پاس گوستگ انت، آ سال ءُ سنپدی شتاں، آ مجلس ءُ مراگشانی نیاد تنگی شتاں کہ اوست آشنائیں وہد ءِ ستک ءُ سنگتی شتاں۔ درا مدے ءِ بستگیں مجاں تہار دیمی انت کہ پیشگاہاں بستگیں پسیل ءُ پل دلانی توک ءَ رستگ انت۔ کلات آشنائی ءِ کرتکگ انت۔ بگند ہر کس ءَ شمشتگ پہک جند نام ءُ ڈس۔ جتا جتا چہ کودکیں دلانی درکگاں نپس۔ آ مہر نوں کج انت کہ ہدائے چہرگ ءَ بجنت۔ توام دروگیں کسہ انت، توام پوچیں دانک بس۔ علی جان داد۔ وش اتکے مہرداریں گوشداروکاں، دیوان برمش ءِ توکا 0852414370 ءِ سرا شما گوما ہمراہداری کت کنے، وتی نرم ءُ نازرکیں لنککاں مپل ات ءُ ہمے نمبرانی سرا ایر بکن ات، 0852414370 ءِ سرا۔ بلے چاریں کہ کئے بیتیں اولی خوش قسمت۔ اے وہدی گچینی وہد ءُ پاسانی ردا مئے ملکی 3 بج ءُ 30 منٹ بوتگاں۔ کسی موبائل گھڑیال غلطیں یا دست گھڑیال غلطیں، گڑا آ وتی گھڑیال ٹیمبا ہم شر کت کنتیں۔ یقیناً رمضان آمد آمد انت۔ نوں یکیں روچ پشکپتا، بزاں اتوار روچا یقیناً رمضان نوک کہ گندگ بیت، رمضان روچی دارگ بیتیں۔ گڑا رمضان روچی کہ دارگ بیتیں، پدا ورگ بند بیتیں۔ نوں بازیں مردم انچیناں کہ شد ءُ تن برداشت نہ کناں۔ بازیں انچیں مردم ہستاں کہ آ وش انت کہ اے یک انچیں ماہے کہ اے ماہ توکا، اے ماہ صیام رمضیں اور رمض لفظی لغوی معنی بزاں سوچگ، ہر ہما گناہانی سوچگ، ہلاس کنگ کہ 11 ماہ چی پد یک ماہے کیتیں کہ آ جوپاگ ماہ گونگا زانگ بیتیں و یقیناً جوپاگ ہم موسم ہے اور اے وہدی کولواہ بلٹاں یا کہ تئی دشت حد و حبیلاں ادا ہم منی نزاں جوپاگ انت و ادا بزاں گلہ انت و ادا گلہ رون انت۔ و بازیں جاگہ رون بوتا، بازیں جاگہ رون ہم چلگا انت۔ بلے مئے گلیں گوشداروک مارا ٹیلیفون کنگا نیاں، تقریباً مئے زنا توار دور در روگا نہ۔ بلے پدا ہم یک پربندے گوشداریں، پدا شمئے ٹیلیفونا جہد کنیں کہ ہوارے بگیجیں۔ اے دیوان بنداتا یک سوتی شما اشکت، بلے پدا دگہ سوتی ہم ما شمارا اشکنائیں۔ دلگوش گوں اے سوتا بکنیں۔ کامران داد ءِ توار ءَ یک زبردستیں پربندے شمئے گوشانی ندر ات، بلے مئے بازیں گلیں گوشداروک انت کہ مارا گوانک کنگ لوٹاں، ٹیلیفون کنگ لوٹاں، بلے آہانی نمبر سدگ و سست و سیر آواز ءَ چاریں کہ چہ کجا چی گما جوڑیتا۔ السلام علیکم۔ جی، شمئے نمبر کار کنگا نیاں۔ اگاں کسے مارا ٹیلیفون کنگ لوٹی، گڑا ما سوئچ اپ بیں، کجا رویں؟ دومی نمبرانی نیمگا رویں، نمبراں شر شر گوش بدارے۔ 03212551878 سرا شما گوما ہمراہ داری کت کنے، دیوانا بہر ہم زرت کت کنے۔ بلے یک ٹیلیفونی پی ٹی سی ایل پیداکیں چارنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی و چے گوشگ لوٹے بابا؟ شازیہ چہ کڈان۔ شازیہ چہ کڈانا۔ شازیہ، چونے؟ ڈڈ وشے، برابرے؟ طبیعت وشے؟ برابر، سب تو شما جوڑ وشے؟ ما الحمدللہ وش، ہیر انت، اللہ کرم انت۔ چونے شمئے نیمگا موسم تہا بدلی بوتگا؟ مئے نیمگا موسم تپیں، گرمیں۔ گرمیں تبدیں، بلے۔ چی ارادہ ہے رمضان روچگی ہے؟ مگر رمضان روچگی ہے، تئی چی ارادہ ہے؟ رمضان سر بازیں ارادہ ہستی۔ بازیں ارادہ ہستی کہ روچگ بہ با، اللہ تئی روچگی قبول کا۔ بلے بلائی بگر اشیا کہ ما مرچی اپریل پول کہ بوتیں، بازیں مردماں کہ مردماں را رد دیاں، ترا ہوں چو رد دیگ بوتا؟ منی آواز تو اشکنگا نہ ہے، گڑا ریڈیو سیٹا چی کموکے مارا گوش داشت کت کنے، بوت کن کہ گوشی توکا نیاہگا ہے۔ جی، جی۔ چے گوشگ لوٹے دیوان؟ باریں بدے فرمائش ما چارنے، اگا پورا بوت تئی گوشانی ندر بی۔ ساجد۔ ساجد، کجا ساجد؟ نام سرجمی ساجد ہیں؟ ساجد لاشاری۔ اچھا، ساجد لاشاری۔ کجا پر بندے؟ ہمیں شعر منا بے وفا ما گوشتا، بے وفا نہیں۔ اچھا، منا بے وفا ما گوش کہ من بے وفا نہیں۔ شازیہ، ما جہد کنیں کہ پر بند در بگیجیں، تئی گوشانی ندر بکنے۔ جی، السلام علیکم۔ السلام علیکم، تئی ٹیلیفون لگتا؟ 77۔ جی، مارا باز افسوس بی، 2277 تئی رنگ لگتگا، بلے تو گپ نہ جت، پدا تو ریڈیو ہم فل کتا۔ و چو مکنے، بلکہ نہ شما کہ ٹیلیفون لگی، وتی گپ ہم بجنے، دیوانا بہر بزورے۔ شما گوں دل ءِ جہلانکیا منت وار بیں۔ جی، السلام علیکم، یک دگہ ٹیلیفونی گوما جوڑگ لوٹی۔ السلام علیکم۔ جی، جی، بختاور، بختاور بات ہے گوہر۔ چے گوشگ لوٹے دیوان تہا؟ دیوان تہا سلامتی، تئی آواز صاف ہیں، چوک ہیں۔ جی، لک منتوار حال دیگے اپڈیٹ کنگے، ما اشتا زنا آواز نہ روگے، شمئے ٹیلیفون نہیں آگا، بلے بختاور نو من، ہاں، آواز صاف ہیں۔ نو ما صدق بوتیں کہ مئے آواز صاف و سلہی ءَ روگا ہیں، بلے چے گوشگ لوٹے؟ تو کہ رمضان پیداک ہیں، رمضان ءِ تیاری کتا۔ تیاری کتا۔ ارادہ ہیں دل۔ آہاں۔ جی، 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 جی۔ اللہ شمئے نصیب ءَ بکاں۔ ہر ہما نیکیں ماہاں کہ شما مراد ایگے آہانی واسطہ۔ جی ہاں۔ دروگ یک خرابے۔ ما بھی ما تیاری کنے رمضان۔ جی؟ چیا تیاری کنے؟ لک ما، ما وتی تیاری ہوں کنے، روچگ بے۔ اچھا، رمضان ہاں۔ لک ما ہم روچگ بے، رمضان ہم روچگ بے، زبردست شر کنے اور روچگی یقیناً انسان جسم واسطہ المی ہے اور چوناہا روچگ بوگ لوٹی مارا شمار کل مسلمانانا۔ جی ہاں۔ جی۔ ارے تو اپریل پول بارا گپا ہے وہاں۔ منی سال، منی گوہار، منی سالگرہ ہیں مرچی۔ مرچی منی سالگرہ ہیں تو منا ہیپی برتھ ڈے نہ گوشت۔ ترا گڑا ہیپی برتھ ڈے۔ قدیر واحد ہیپی برتھ ڈے۔ ہاں، happy birth day to you, Qadeer Wahid happy birth day. انچو گوشا؟ جی۔ جی۔ ہاں۔ جی، جی، لک منتوار بختاور۔ ما بلے بلوچ، ما ای ہیپی برتھ ڈے ءَ گیشتر کہ استعمال نہ کنیں۔ ہاں، سال روچ، بوتنے روچ مراد بات۔ مئے کرا ای نہ بوتا نا، سال روچ نہ بوتا۔ نہ، مئے کرا سال نہ بوتا، کہ پلانا، پلانا قحط سالی وہداں پیدا بوتا۔ ہمے وڑے بوتگا نا؟ نہ بوتگا؟ اے وڑ نہ بوتا۔ ایشی ءَ من نہ مناں، چے مردم ہا کہ دروگی بندے آئی دل دارگ نہ بی، یکے کسی، یکے تو بوتی پلاں مردم یا سکی یا گپتا۔ ٹھیک ہے۔ یکے ہمے ٹیما فونے جنے تو مذاق کنے، پدا تی نیٹورک برواں آ مردم اودا سیاہ دل بی، اشی بارے اے مردم ءَ چون بو۔ جی ہاں، آ سیاہ دل بی، آ پریشان بی۔ نیٹورک کی بی۔ ہاں، ٹیلیفون نیٹ۔ جی بالکل، راست گوشے، یک خرابیں حرکتے، بختاور کہ تو گوشگئے، اور باید نہ کہ ما اے ڈول بے کنے۔ اے یک انجوائے نہ، یک مشغلہ نہ، یک وشی نہ، یک شریں چیزے نہ۔ سلامت باتے، وش دل باتے، آ کہ گوں ما ہمراہداری کنگے۔ سلام سرکاں سر۔ بدے سلام۔ سلام سرکاں موزا حسین ءَ، ہوری اسحاق ءَ، ماجان یونس ءَ، اچھا، زبیدہ۔ ہوری تو نامے گپتگا؟ ہوری اسحاق ءَ؟ او، جی او۔ اچھا، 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 ہوری۔ اچھا، مئے کرا چنو وشیں نام بوتگا، ہوری، دریائی، گندے نا؟ گزی۔ جی او۔ ہاں، چنو وشیں، وشیں نام۔ او، وش کندیں، وش بالادیں جنکی کا وہ مذاق والی۔ اچھا، گڑا تو کاروبار ما گوشی کہ مارا دل نبی۔ مئے برازت کی۔ ترا دوست ہے۔ منی ناکو جنین ہے۔ اچھا، اچھا، ناکو زتکی نے، تے ناکو جنین ہے، شر مردمے اور اوری آرا چمن۔ شیرانی ورا شیر روگن چے زامرانا۔ اچھا، اچھا، چلو ٹھیک۔ کا رمضان آباد روان ورانے۔ آؤ، شر گڑا تو روے پرما ہم دیم بدے گو، منی بہرا۔ انشاءاللہ، ہم گو کی ساتھ تھی۔ روگن بارا کاراں چیزاں سے۔ لک منت وار آگی گوں ہمراہداری کنگے دیوانا گوں جوڑگے و شر شہد شکلیں گپانی کنگے۔ لک منت وار۔ بانکیں گوہار بختاور گوں ما ہمراہداری کنگا 70321255178 سرا شما گوں ما جڑت کت کنے۔ بانکیں گوہار بختاور باز جوانیں گپے جت کہ دروگ بندگ ہرابیں، بلے ٹیلیفون جڑتا۔ جی السلام علیکم۔ ٹیلیفون تئی پی ٹی سی ایل مرچی خرابیں شر نہ، او بلکہ نا مئے لینڈ لائن ءَ مجنے تو آ نمبر ءَ بجنے تو گوشداریں ایران ءَ چی ٹیلیفون یک پیداگیں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، جوڑ وش برات۔ شکر الحمدللہ، یاسمین چہ زامران ءَ گوں ما ہمراہداری کنگا انت۔ جی ہاں۔ جی، جی، یاسمین مرچی ایران پیش دارگیں تئی نمبر ءَ، زانا نمبر دگرے۔ ہاں۔ جی ہاں۔ نہ، ساری نمبر۔ اچھا، نمبر پیسریگی نے، بلے روچی یکی پیش داری نا، مرچی کوڈا پیش دار۔ آہو، 0098 پیش دارگیں، عمرہ 0066 پیش داشتا۔ منی حالا منی ٹیلیفون جن نمانے۔ انچو کہ ما گپ جنگا ہے مرچیگیں بنگپ و سرحالانی سرا گوہار تو چی گوشگ لوٹے؟ جی، شمے توار شت، کاردامیانی مسئلہ جیڑہ ہم ہستیں۔ گوہار، شمے لک منتوار، لک منتوار آہگی گوں ما ہمراہداری کنگے۔ و شما جوڑگ لوٹے، بلے چے وشا نمبر کاردامی گوں شما ہمراہداری کنگا نہ۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام سر، راشد گلزار چہ تربت کیچ۔ اچھا، راشد گلزار تو تربت کیچ اتکگے، ماشاءاللہ۔ کجا چہ تو ٹیلیفون مرچی شر نہ۔ جی، السلام علیکم۔ جی، جنید شاہد تمپی، یہ ٹیلیفون ہم جوڑے تگت، پتہ کٹ بوت تو شت، کاردامیانی مسئلہ جیڑا اے ٹیما ہم ہستیں۔ جی، یک دگہ ٹیلیفون آوار گے جی۔ السلام علیکم، کے چہ کجا چی جوڑگ لوٹے؟ مرچی ٹیلیفون گوشی منی نزدیکا مایا۔ چوناہا وجہ چے بوت کت کا کہ ٹیلیفون دوئیں نیمگا خراباں۔ 03212551878 سرا ہم شمے ٹیلیفون گرگ نہ بوگا ہاں اور گریش آواز شمے نیتیں گار بھی۔ جی، السلام علیکم۔ جنید شاہد تمپی پدا تو تے، پدا تے ٹیلیفون سستو جتا بوت۔ من بے وفا مگوش، من بے وفا نیا۔ کجا لاشاری؟ آہاں۔ یک لاشاری مانتے۔ آہا، لاشاری پر بندہ گوشدارے میں گوہار شازیہ نام ندرے۔ اچھی وجہ ما چہ فون کتا، ما دیر فون نہ کتا، بلے نہ کتوں کم کے۔ آہاں، تو کجا بوتگے؟ میں دیوان گوش نہ داشتا، پمشکا ٹیلیفون نہ کتا، یا دیوان گوش داشتا، وہد نہ رستا۔ سر گوش داشتا، ٹھیک۔ ٹھیک گوش داشتا۔ جی، بدلی و سدلی چی لوٹے، میں دیوانانی توکا کہ دیوان چون براہدار و ڈولدار بباں؟ جی سر، تئی دیوان ءَ مچے، مچے تعریف بکنو۔ اچھا، مقصد شمار دوست با ہمے رنگ و ہمے ہنگا۔ دگہ گیش۔ بالکل سر، میں، بالکل سر۔ جی، جی، جہد کنیں کہ ہمے رنگ و ہمے ہنگا شمارا دیوان کہ شما اشکنگا و دیوان شما دلگوش بہ بے و شریں و جوانیں رنگیا، دانکہ مئے ہم دل بڈی بہ بی، مارا ہم سکین برسیتے۔ چے تیاری ہیں رمضان ءِ؟ رمضان ماشاءاللہ، الحمدللہ، زر میں تیاری ٹیٹ کتا وہ۔ ٹیٹ کتا، یعنی دارے بندوبست بوتا، گیس سلنڈرانی بندوبست بوتا۔ بالکل سر، تو دعا بھی بس۔ جی، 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 لک منت وار آگے گوں ہمراہداری کنگے، سورا پاتکا ہے، منا پاتکا ہو۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، تئی ذمہ داری ہے۔ گاٹوں تا، بالکل سر، من گاٹوں تا پاس کنگے۔ اچھا، اچھا، تو شپا چونا آ گئے، او شپا تی ڈیوٹی ہے، او پر تو منا شپگا پاد کنے۔ جی ہاں۔ سلامت باتے، وشدل باتے، آگے گما ہمراہداری کنے گے، بلے اے نہیں کہ ما 1 بجہ وسپم پہ تو 2 بجہ من پاد بکنے، کہ پاد سہورے۔ ہاں۔ سلام۔ وشدل باتے، وشدل باتے، سلامتی۔ مہربانی۔ انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دے پدے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی سر، نازش سر، گپ تران کنگے۔ جی، جی، نازش تو دیریں گندگ نہ بوتے، کجا گو بیتگے یا بیتگے؟ جی ہاں سر، زندے ہما جیڑہانی تہا مان گیشتگاں۔ زندے ہما جیڑہانی تہا، اللہ ترا جیڑہانی تہا مان مگیشینات، او بلکنا چہ جیڑہان چی آجو بے بے۔ آمین سر۔ جی، جی، چے گوشگ لوٹے؟ ترا سالگرہ مبارک بی بی یا منا؟ سال بوتن بی ترا سر مبارک بو۔ جی خیر مبارک، شمئے لک منت وار۔ منت وار تئی سر، کہ تو مارا یاد کنے۔ جی بالکل، ما شمارا یاد کنے، شما مارا یاد کنے، بلے انو فی الحال تو مارا یاد کتا۔ جی ہو سر۔ جی، جی۔ اچھا سر، ما ترا مبارک باد داتا بوتنے، بلے کیک جی مارا مبارک۔ ما ترا کیکا انشاءاللہ سیر چار روچا چی رند بوارے نا پدا رمضان ہے۔ گڑا ہر اب۔ مرچی سر، مرچی باندا رمضان نہیں، مرچی رمضان۔ باندا پدا منا یکی سنگتی گوشی جلیل احمد، گوشی راویں باندا پکنکیا، تر و تابیا۔ سر تو کیک او ایک۔ کچھ اچھا چلو ٹھیک ہے، تے کیک ہم ایر کنے۔ ترا وا ایرانی کیک بس ہیں۔ انو وا ایرانی کیک نہ وا۔ ہما وڑے بروکی نا، تو چہ بلائیں 4 پاؤنڈے، 6 پاؤنڈے، 8 پاؤنڈے بی بی، پدا ایشی را برگ بی، باقاعدہ گڑا تو شی کیک ایر کن۔ جی۔ پدا ہمے وڑ کہ کسے بوتنے روچ کسے منائینگ بوتی۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی ہاں، دروگ ءِ بارہ گپ جنگ ءَ۔ دروگ یک خرابیں حل تو عملے، ہچبر دروگ بستگے نا۔ من چلگ دروگ نہ بستہ ہچبر۔ اچھا، تو دروگ کسے شر عمل نہیں، بلے مرچی ما وتی چاگرد ءَ گندگ ءَ دروگ ءَ را یک کاروبار سمجھتا۔ بیپار کار بباں یا کہ چاگرد ءِ دگہ پڑے مردم بباں، آ دروگ ءَ را وتی امروچی گپاں چکا یا ضرور نہ ضرور آ دروگی ہوار کناں۔ جی۔ بلے ہمے دروگی مردمانی گپاناں کہ ہستیں، ہچ رنگا بھی باور و یقین کنگ ہم نہ بیت۔ جو لوگ تہا کہ کسا، لوگ تہا مزنیں مردم مات و پت کہ دروگ ببنداں، گڑا چک ہم ہمے رندگیری کنن و دروگ بنداں۔ ما بچاراں، مئے چاگرد توکا تبلیغ والا اگا خاص کر کاہاں ہما گیٹاں چکاں، گڑا پت گوشن کہ ما ہدانیاں۔ پدا ہمے گونڈو ہم کہ ہستیں گوشن کہ مئے پت ہدانیاں، ادا یک دروگ بندگ بوان چکے دیما و اللہ پاک دیما کہ ہستیں دروگ بندگ بوان۔ جی۔ وہدے کہ ما شوانگ ءِ قصہ ءَ بیار کہ شوانگ ءَ دروگ بست کہ منی پساں گرک ورگا انت، گڑا یک روچے اناگت ءَ آئی ءِ پساں ہم گرک وارت، توار پر کن، آئی ءِ گپانی سرا یقین کنگ نہ بیت و ہا نہ، کس بھی آئی ءِ کرا نہ ایت، پرچہ کہ آئی ءَ دروگ ہر روچ بستگ۔ نوں اے وڑیں دروگ کہ بندگ بہ بی، کس ایشانی سرا یقین و ہم بیسہ کت نہ کن۔ جی، جی۔ مردم ہمیشی کہ انسان دروگ مہ بندی، وتی حقیقت ءِ گپا کہ ہستی ءَ درشان بکن۔ اللہ پاک ءَ دوست بی راستیں گپ و بندہ ءَ را ہم دوست بی، آئی ءِ عزت و شان کہ ہستیں برز و بلند بیت۔ لک منت وار، لک منت وار، باز بے قیمتیں گپ اتاں۔ شعر واناں۔ شعر وانے۔ یک ٹیلیفون تو بچا منا رد دیگا۔ اگر تو برداشت کنے، آ ٹیلیفون ہما ہے کہ تو تئی ٹیلیفون ہتکا من گپتا داشتا، نو آ پر جذباتی بی سے منٹ۔ بگر نے تو برداشت کن، تو کٹی مکن۔ تئی شعر ہم۔ جی، جی۔ ہلو، السلام علیکم۔ بلے پیدا کہ۔ الحمدللہ، ما وشیں، برابریں۔ جی۔ بانک نازش گوشی شعرا بوان، ترا اجازت داتا، ما گوش داریں گوشی۔ اچھا، شعر سر تئی نام خالد سہیل نام ندریں۔ بلے، بلے۔ ارشاد۔ تو سرجما منی شعرانی عہد میراث ئے۔ بلے چو لبز ءِ وڑا شعر ءِ گوناپ نہ بئے۔ واہ۔ من انچیں ارسیاں چماں چہ سر رچان ءَ دل ءَ۔ تو انچیں پلے ءِ وشبو کنے سرگواپ نہ بئے۔ واہ واہ۔ ترا وفا ءِ ہمک راستیں کسہ ءَ من گوشاں۔ ترا وفا ءِ ہمک راستیں کسہ ءَ من گوشاں۔ چو زندگی ءِ وڑا تو اگاں اشتاپ نہ بئے۔ واہ واہ۔ متوجہ سر گوں راج ءَ ہوار اسبات ءِ اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ آگے گوں ما ہمراہداری کنگے، بلے زاہد سست جتا بوت، چما چہ مرچاں انچو جلوہ داں۔ منی جند ءِ شعرے کہ مرچاں انچو جلوہ داں، رکاں شوکیں پردہ داں، گل کہیویں کاڑانی کبگی ملگ ہمراہ داں۔ دوتاں گواتی آنڈور انت، مرچاں توتل مہلا داں۔ گپ گپا گوں زہر ورگ، شوکیں زاہاں ارواہ داں۔ عشق نہ ساچیت نوں مارا، ہر روچ مارا گلہ داں، مرچاں چو جلوہ داں، رکاں شوکیں پردہ داں۔ 0852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ نازش ءِ شعرے ونت و پدا ما ہوں شعرے ونت، بلے من نزاناں کہ نازش ءِ جند ءِ شعر ات یا دگری ئیگا، بلے ونت شعرے باز جوان ء۔ او مئے دل ہم باز وش بو، مئے تب ہم باز وش بوتاں، بلے شمئے ٹیلیفون نیاہگا ہاں، تنا وھد تک شمئے ٹیلیفون کہ نیاہگا ہاں۔ او زاہد گورگیج ءَ کسے مارا ٹیلیفون کتگ ات تو نازش ءَ باز جوانیں گپ جت کہ بیپار کاریں مردم گیشتر دروگ بنداں۔ وتی چیزے بہا کنگ ءِ واسطہ آ دروگ گیشیں کارمرز کن انت۔ جی۔ شمئے لک منتوار کہ وتی قیمتی وہد ءَ چہ وہد کشے و دیوان ءَ گوں دلگوش بے۔ نوں شمئے کلوہانی نیمگ ءَ رویں کہ 8 منٹ پش کپتگاں۔ وشبوئیں پلانی ساہیلاں باتے۔ سیر ہمسا من گوں مہمان ءَ دزگٹ بوتگاں، بلے من ہچ پریشان نہ بوتگاں، پرچہ کہ من زانتگ کہ قدیر لالا الم ءَ مئے بہر ءَ راہ دنت۔ گڑا شپ ءِ 10 بجہ دیم داتا و 12 بجہ سر بوتا۔ گڑا دومی روچ ءِ 10 بجہ من دست گپتگاں، بلے کم و کم تاں وتی ہما دستاں ہیرات گرگ ءَ گیشتر بیت و بجاہ دیم دیگ ءِ۔ امیت ایں سرپد بوتے، بقول اردو والا ہانی عقل مند کے لیے اشارہ کافی ہے۔ جی، ٹیلیفون جڑگ لوٹی، چارنی کہ چہ کجا چی کٹ بوگا ٹیلیفون۔ اے چونیں ٹیلیفون کہ کٹ بوگا۔ بلے ہیر، ہچ پریشان مبے، جہداں برجا بدارے، بلکنا بلگی گڑا دیوانا ہوار گیجگ بیتے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم۔ اوہو، ٹیلیفون سست جتا بوت۔ بسول سنٹور ماڑا چے گوشی، ٹیلیفون کہ سست دل پروشت۔ دل زانا چی ہڈے کہ پروشی، دل ءِ ہڈ ما پروشی، انا۔ دل نہ پروشی، بلے ای یک علامتی گپے کہ منی دل پروشتا، بزاں منی دل شوتا چہ تو چی۔ اگاں دل پروشگ ءِ جاگہ چی شوتا کارمرز بیت شرتر نہ، بلے خیر شاعر استعمال کنا۔ بسول سنٹور ماڑا چی یاسین واحد، متین واحد، تحسین واحد، او مطمئن واحد، آفرین واحد، بہترین واحد، یقین واحد، او سلام مہروانیں لالا چون ئے تو؟ تئی دیوان سک باز وش انت او شما گوش دارگ ءِ لک منتوار، بڈی بگل سلام شما دیگ ءَ وتی دوست و دوزواہاناں۔ جی۔ ہمے دابا مارا یات کنت مئے گلیں گوشداروکے شیرین گل دشتی سلام ءَ چہ پد گوشگ ءَ کہ شما چون ئے؟ ڈڈ وش ئے برات؟ بالکل شمئے برات وش انت، ڈڈ انت، برابر انت۔ او ماشاءاللہ کشت پہ دیوان ءَ پہ من او شمئے گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ قدیر خالد سہیل مرچی منی یک سوتی خیر جان باکری ءِ ضرور پرے بکنے، بلے وہد اگر بو ما پر کنن نے، پرچہ کہ منا بے وفا مگوش کہ من بے وفا نیاں، اے ہم سرجم نہ بوت تو پدا مئے بانک گوہار سنگینی گوہار ناراض مہ بیتیں۔ ملکہ دشتی، happy birth day to you گوشگائیں، لک منتوار، تئی ہیپی برتھ ڈے مارا ہتک و سر بوت۔ ثنا گل گوشگائیں کہ سر ترا بوتنے روچ مراد بات، لک منتوار کہ تو مارا بوتنے روچ مراد بادی داتا۔ بوتنے روچ ترا مراد بات۔ اللہ پاک ترا ہزاراں سال نصیب بکنات۔ او منی، نا، نا، اے وچ غلطیں گپے۔ تو شما وتی عمر ءَ منا مدیے، ہر کسی عمر ہر کس ءَ را مراد بات، ہر کس وتی عمر ءِ حد ءَ پورا کنت و سرجم کنت۔ جی، دگہ پہ گلیں گوشداروکے گوشیں کہ تو مرچی مئے وڑیں نزانتکارانی میسجاں نہ وانے، من مہر جان مہر و ملک جان، ملک جان مہر شمئے ونتگ میسج نیاتکگاں۔ نگوسر زی ہم یکے منا ہمے بہتام جتگ ات او کہ تو مئے میسجاں نہ وانے، میسج بالکل مہ وانی، پرچا نہ وانی؟ بلے مرچی اتکگاں مہ وانت۔ نوشین دشتی سلام دیگ ءَ انت، وعلیکم السلام۔ دیوان دوست دارگ ءِ گوش دارگ ءِ زیبائی ءِ تعریف کنگ ءِ ساڑاہی لبزاں گوں شمئے لک منت وار۔ جی، شما بلے کنجوسی کتا، مارا ہیپی برتھ ڈے نہ گوشتا۔ گوشی واجہ قدیر ترا بوتن ءِ روچ مراد بات۔ کئے گوشگا انت؟ کستر بخشی کولوائی۔ بخشی کولوائی تئی لک منت وار کہ تو مارا بوتن ءِ روچ مراد بات، مراد بادی داتا۔ او سر ترا سال روچ مراد بات۔ جی او سال خیر مبارک، شمئے ہم گوں دل ءِ جہلانکاں منت وار۔ راشد گلزار گوشیں کہ سر وش و جوڑے، پروگرام زبردستیں، سلام بدے ثنا گلارا۔ تو ثنا گلا سلام داتا، بلے منا سالگرہ ءِ مبارک بادی نہ داتا۔ جی، بانک بانی ءِ دراج بریں پیغام اتکا مارا سر بوتا، بلے دراج بریں کہ پیغام باں گڑا ما جہد کنیں کہ بانک وانی السلام علیکم، گوشگاں کہ پلیں برات قدیر واحد مدام شات و گل بات ئے، جمعہ ءِ ہمراہی ءَ ترا تئی ہیپی برتھ ڈے روچ ءَ مراد بات۔ دروگ ہرابیں گپے، دروگ ہرابیں گپے۔ ٹیلیفونی ہم اتکا، باریں چارن نے ٹیلیفون ءَ کم کہ اسٹے ٹیون کناں، میسج ءَ سرجم کناں، گڑا پدا ٹیلیفون ءِ نیمگا رویں۔ انشاءاللہ، جنید شاہی تمپی ٹیلیفون ءَ ما زاناں کہ ناراض نہ بی۔ جی۔ گوشیں کہ روچ مراد بات و دروگ مبندے و دروگ یک گناہے۔ ناچ و سروز و ساز بیت، 3 بجا برمش مراگش بندات بیت، ناز بلوچ گوں شاری ءَ ریڈیو چالو کنت، ریحانہ گل گوں مہرجان کلانچی ءَ کنت پیغام، روزینہ سردشتی گوں شیریں دشتی ءَ دنت و سلام مہرجان مہر گوں مریم گورکوپی ءَ اتکا، میسج شیرین گل ءِ گوں صدپ نور ءِ ہمراہی ءَ کیت، مردم بلوچ گوں گلزمین دشتی ءَ، کجے نوشین دشتی گوں زیور راشد، ہانی بلوچ گوں بانی سولانی والا ءَ نند و نیاد کناں، یکجاہ بانی ءَ را دنت چار بنداں وانی قدیر جان گوں بچکنداں و درست ننداں کناں ودار۔ چست کنے موبائل ءَ، نوٹ بکنے موبائلی موبائل نمبر ءَ، نبشتہ بکنے پیغام ءَ راہ بدیے قدیر جان ءَ دنت و سلام درستانی دلانی توار سوتے پرکا شاہجان ءِ توار ءَ و ہر کس گوں وتی پادانی نزاناں کہ من بانی بلوچاں یا دشتی ءَ، آ ہر دوک یکے مردماں۔ جی، لک منتوار بانک بانی، باز جوانیں پیغام یا تو ٹیلیفونی ہم اسٹے ٹیون، 3 منٹ ایوکا پش کپتگاں۔ جنگ، گوشی تولگ ءِ جنگ و پاچیگ ءِ ناہ انت، بلے ما چاریں کہ تولگ ءِ جنگ و پاچیگ ءِ ناہ چون بیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی، جنید جان وش اتکے، بگوش جلدی، 1 منٹ ترا داتا۔ وش نامت درستیں ساری من فیملی ءِ طرفا ترا بوتن روچ مبارک بات۔ خیر مبارک۔ ہزاراں سال تئی نصیب بات، ہمے وڑا گل و شاد بات۔ ہزار، ہزار مکن، سادے بات، سادے بس ہیں۔ ہزار، ہزار۔ ہزار باز ہیں، پر سک، سک پیرو بین، چل بین، پدا مشین جنید جان، آواز پدا لرزی۔ سلامت بات جگر۔ جی۔ جی ہاں، جی ہاں۔ جی سر، باز محنت اور باز زیبا کتا، چوک تبیان شو پروگرام زیبا کتا۔ وش دل بات جگر۔ دروگ، جی سر، دروگ شریں حالت نہ، باز ہمشی کہ ما وترا دروگا برکینا۔ برکینا۔ باز جوانیں پیغامے جنید جان، لک منتوار، جہد کنیں کہ تیز تیزا اسپیڈ گیشتر بکنیں و پیغام ہوار بگیجیں۔ جی، نصیب اللہ مارا یاد کنگے، ہیپی برتھ ڈے گوشیں کہ قدیر واحد، من نصیب اللہ، نصیب اللہ تی لک منتوار، تی ہیپی برتھ ڈے مارا اتکو سر بوتا۔ تلار ہوٹل ءَ چے، تلار ہوٹل ءَ چے یاسین داد مارا ہمراہداری کنگے۔ تلار ہوٹل ہستیں انو، گڑا زبردست ما کائیں انشاءاللہ، گڑا تلار ہوٹل ءَ ترا ہوں گندیں۔ شاہ فیصل چہ گورکوپا چے، اپریل فول اصلا دروگ بندگ ءِ روچ نہ انت، بلکیں کم و باز شگل ءِ روچ ما گوشت کناں۔ بلے لہتیں چٹیں مردم، مردماناں دل ترک کناں۔ جی، حالت کا نوں منا پہل کنے کہ ہر کسی میسج وان برال دزبندی، دزبندی، دزبندی اور منا پہل کنے۔ اللہ گنج رحمتانی باہوٹ بات، لوٹیں اجازت، وتی وتی چاگرد ءِ ہیالداری بکنے، دروگ مہ بندے۔